هٿ مٿي ڪرو. ها مٿي ڪر مٿي مٿي ها ائين ائين. پوليس گردي نامنظور نامنظور پوليس گردي نامنظور نامنظور پوليس گردي نامنظور نامنظور پوليس گردي نامنظور نامنظور. ٻه نياڻيون ۽ هڪ ڇوڪرو آهي. هي مسئلو اهو ٿيو آهي ته هي ويو سنوائي تي مٽياري سنوائي سيشن ڪورٽ ۾ ان جو ڪيس هو ان کي کڻي ويا جنڊ تاريخ رتي موٽي آيو اسٽاپ تي شربت پي ۽ اسٽاپ تي بيٺو هو ته طفيل ڀٽو گاري ڀري ان جي گرفتار ڪيو گم ڪري ڇڏي جيئن ان کي گم ڪري ڇڏي ته اسان ڳولا شروع ڪئي وٺ وٺان ڪئي ته پوليس کڻي ويا سيائي کڻي ويا سيائي طفيل ڀٽو کڻي ويو آهي ان اسان وٺ وٺان ڪئي وقت گذرندو ويو وقت گذرندو ويو ڇا ٿيو ڇا ٿيو ڇڏيو ڇڏيو بابا ٺيڪ آهي ڇڏيون ٿا جانچ هلي هيئن ٿئي هيئن ٿئي بابا ڪهڙو ڏوهه ۾ کنيو ويو آهي هن کي ڇا لاء کنيو ويو آهي اهو ماجرا ته ٿيو ڪهڙو ڏوهه آهي هن ۾ اهو ڏوهه ڪوئي ڀاڳيا ظاهر ڪيو وڃن ثبوت ظاهر ڪيو وڃي ٺيڪ آهي جو مجرم آهي ته لڪائڻ جي ڪهڙي ضرورت آهي هن کي توهان ويهاري وڃو هن کي لاڪم ڪيو وڃي لڪڻ ضرورت ته ڪانهي ٺيڪ آهي ان کان اسان هلندي هلندي اسان کي نه ڪا ملائڻ جي ڪوشش ڪن نه ڪا ملائڻ پيا ڏين نه ملڻ پيا ڏين نه اسان ڳالهائڻ پيا ڏين ان کان اسان وڃي ويا اسان کي ملي پوسٽ ملي مان اڙي لال ٿاڻي تان ته ويڊيو ڀريو پيو هو ته اتان اسان ان ويڊيو ٿا ڀريون اهو ويڊيو ڀري اسان ڏنو آهي پريس ڪلب کي ته اسان سان ظلم آهي ان کان پوء جيڪو اها ويڊيو وائرل ٿي ان کان کڻي پوء هن کي کڻي ويا حيدرآباد هاٿ فرائي ڪيون ۽ وچ ۾ اسان ان کان توفيل ڀٽي جا مان مليا ته پئسا گهرڻ لڳو ته پئسا ڏيو گهڻا پئسا گهريا 5 لک گهريا ته اسان پئسا ڪٿان ٿا ڏيون اگر مان جرم ڪهڙو آهي ڪهڙي ڏوهه ۾ گناهه ۾ کنيو آهي ڪهڙي ڪرائي ۾ کنيو آهي ٺيڪ جي پهرين دفعو زمين جهيڙا انهي ڪري ڪرامون هڻندا ويا مخالف ماڻهو هڻندا ويا وڏيرا ماڻهو ڪندا ڪرائيندا ويا اهي ڪيس اهي به وري ٿيل آهن نه هن وقت هن پيش ڪورٽ تي پيش ٿيو تاريخ ڏيڻ آيو آهي سائين هن کي 8 ڏينهن ٿي ويا هفتو پورو هن جي ڪيو هفتو پورو ايف I R ڪون ڪيائون نه ڪيون ويو ايف I R نه ڪئي وئي کنيون هن تاريخ ڏيڻ آيو ڪورٽ ۾ سيشن ڪورٽ مان هي آيو هوٽل تي ان اتي اسٽاپ تي بس انتظار بيٺو اتي ئي کنيو اٿس نه اسان جي ملاقات ڪرڻ ڪنو اسان جو همراهه اتي ويو ان جو ويڊيو اتي ڀري آيو پوء اسان کي ٻڌائي توهان جو همراهه هتي ويٺو آهي اسان کي وڃي اسان کي ملڻ ئي ڪونه ٿا ڏين اسان کي ڳالهائڻ ئي ڪونه ٿا ڏين اسان سان پئسن جي آفر پيا ڪن ڇا لاء پيا آفر ڪن فور نائنٽي ون اسان داخل ڪئي ان فور نائنٽي داخل ڪئي جج صاحب ڇاپا هنيا کيبران ٿاڻي تي هنيو ۽ خيبر ٿاڻي تي اڙي لال تي هنيو ۽ اڙي وليج تي هنيو ته اتي ڪونه هو ان ٻي رات وڃي آفيس حيدرآباد ۾ ڪرائي انٽري اتي وڃي ڪيون اسان جو مطالبو آهي ته ڊي I جي کي آء جي کي ۽ سپريم ڪورٽ کي هاء ڪورٽ کي مهرباني ڪري اسان انصاف ڏياريو وڃي ته اسان سان هي ڇو ناحق آهي ڇا لاء ناحق آهي ڪيسين تائين ناحق هلندو اسان مهرباني ڪئي وڃي اسان انصاف ڏياريو وڃي ۽ هن يتيم آهي ننڍڙو صغير آهي هن ڇو ڪهڙو ڏوهه ڪيو ويو آهي هن ٻه ٻه نياڻيون آهن.